اخويا لا تقول ضيعت الاخوة، ولا تقول ما عندك مروة. انا ماشي حسين قوة، يا ضوى عيون ودليلي. شافت روساليها زينب رديت من الشام، جابت روسها ليها زينب رديت من الشام، جابت روسها ليها. ذكرى المروح حبيل وشام، صاحت يا هيل ودمع الحزن سام. صدق راعي المروح حميل وشام، صاحت يا هيل ودمع الحزن سام. زينب رديت من الشام، جابت روسها ليها. ما ظل بيها حيل وتمشي بالقوة، زينب رديت من الشام، جابت روسها ليها. ليش ما رادت تطيح شيل الاخوة، زينب رديت من الشام، جابت روسها ليها. الله زمنك جد عظيم تتقوى، تصرخ وينكم يا صاف الامور، يا معتبة قبرهم ذبيت الروح، وكجلت الارض من قامت تنور، يا معتبة قبرهم ذبيت الروح، وكجلت الارض من قامت تنور. زينب رديت من الشام، جابت روسها ليها. جابت روسها ليها زينب رديت من الشام، جابت روسها ليها. زينب رديت من الشام، جابت روسها ليها. ذكرى المروح حميل وشام، صاحت يا هيل ودمع الحزن سام. زينب رديت من الشام، جابت روسها ليها. عايدت واخوانها من بعيد شافوها، زينب رديت من الشام، جابت روسها ليها. ياخذ عباس لحسين وتلقاها، زينب رديت من الشام، جابت روسها ليها. عطشانين خوة حيل شموه، جذب لا يا راس بشوق عضنوه، صاحوا يا زينب والدمع حسام، شالوا روحنا بيوم الضيعة انشام، صاحوا يا زينب والدمع حسام، شالوا روحنا بيوم الضيعة انشام. زينب رديت من الشام، جابت روسها ليها. جابت روسها ليها زينب رديت من الشام، جابت روسها ليها. زينب رديت من الشام، جابت روسها ليها. ذكرى المروح حميل وشام، صاحت يا هيل ودمع الحزن سام. زينب رديت من الشام، جابت روسها ليها. ردت زينب وبيد الحزن بيها، زينب رديت من الشام، جابت روسها ليها. ويبين سمع باتار رجليها، زينب رديت من الشام، جابت روسها ليها. تعب البعد وتريد اهاليها، تريد الروح يا مو بشوق تبكيها، كل خطوة بجرح وتعاتي بالبيئة، حيل اشتاقت العباس وحسين، كل خطوة بجرح وتعاتب البيئة، حيل اشتاقت العباس عباس. زينب رديت من الشام، جابت روسها ليها. جابت روسها ليها زينب رديت من الشام، جابت روسها ليها. الموزع الوحيد لهذا العمل علي المالكي وهاني الفرطوسي. ذكرى المروح حميل وشام، صاحت يا هيل ودمع الحزن سام. زينب رديت من الشام، جابت روسها ليها. ردت والوجه متغير رسومه، زينب ردت من الشام جابت روس اهاليها. ليل ومولحن من البت نجومه، زينب ردت من الشام جابت روس اهاليها. على الوليان صاحت كاف النوم، ما ترضون زينب تبقى مظلوم، صاحت وبرجلها تدق على القاع، ما بيمشي وتظلون اسباع، صاحت وبرجلها تدق على القاع، ما بيمشي وتظلون اسباع، زينب ردت من الشام جابت روس اهاليها. جابت روس. بصوت الرادود الحسيني علي المسلم، هندسة الصوت والتوزيع علي الجزائري، ألحان كاظم القرناوي، كلمات الشاعر الحسيني مصطفى الطيب، الإشراف العام الشيخ جواد الروح. تم التسجيل في استوديو ماستر للإنتاج الفني، العراق، بغداد، مدينة الصدر. هاتف 07706 5731 40. الموزع الشبكي حيدر هاجر.